la dhigaya oo hadii ilaahay ka dhigo iyo si fiican inoo ku faahfaahinaya اخونا جزاه الله خيرا دكتور علي محمد صالح فليتفضل مشكورا الحمد لله والصلاة والسلام على رسول الله سيدنا محمد عليه أفضل الصلاة وأزكى التسليم أما بعد أنا aadi aad u dheereynaynin hordhaca kelimaddu ay leedahay ayaa waxaan rabaa in kelimaddan gaaban aan kaga jawaabo dhowr su-aalood oo runtii ay isweydiin karaan da'yarta raba inay cilmiga sharciga bartaan muxaadarada ciwaanka aan ugu talagalnay maahayntan laakiin xalay intii aan meesha fadhiyey markaan indhaha la raacay dadka meesha fadhiyay da'yarta ah oo 15-20 u dhexeeya ayna ka muuqato baahi cilmiyeed baan waxaan is tiri kelmaddaas amay munaasab tahay mar haddii su-aalaha ugu badan ee laysweydiiyaan iyagu markaa ay u badan yihiin horiyo horaanba waxaan rabaa in aad fahamtaan cilmiga aanu ka hadlayno وكان النبي صلى الله عليه وسلم يري من يريد الله به خيرا يفقهه في الدين قفك الى هي خير او لدون الى و هو فهم سي دينك هذا علم كان كهلنا وا خير كي لرادني وحين دهان لغه العربيه وحدينا كران مقدان خيرا او ان وحن سيجار لوت مامن وا خير الدنيا اي خير اخره قفك الربه الرادينيه wuxuu ka dhex heli karaa diinka kan kaasaanu ka hadlayna waxaanu ka hadlaynaa cilmigii uu yiri mucaad bin jabal tacallumu lcilmi ama tacallamu lcilma fa ina tacallumahu khashya cilmiga barta barashadiisa waa la ka cabsi raadintiisa waa cibaado barashadiisa waa tasbiix raadinta iyo dabagalka la dabageli waa jihaad qof markaad u gudbinaysa waa sadaqo cilmiga baanu ka hadlayna waxaanu ka hadlaynaa cilmigii uu yidhi axadu laima haddii dadku aanay aqoon lahaan lahayn oo sharciga aanay baran lahayn kamaa ay duwanaadeen bahaa'imta xoolaha meelaha daaqaya maxaa yeelay markuu guursanay muxuu ku guursadaa markuu furay muxuu ku furaa xalaasha uma cadda xaaraanta uma cadda uma kala saara maxaa xalaala maxaa xaaraan haddii qofka marka aanu haysan guideline-kii wixii hagi lahaa iyo wixii markaa meel tusin lahaa marka way ku adkaanaysaa cilmigaan ka hadlayno waa kii uu yidhi axmed ibn xambal dadka baahida ay u qabaan hawada oxygen-tan uu qofka u qaadanayo iyo carbon-tan mar intuu qaato inhale iyo outhale-ka ah waxaan qofka uu qaadanayo wuxuu kaga baahi badan yahay wuxuu kaga baahi badan yahay cilmiga sharciga yacni baahida cilmiga u qaba ayaa ka weyn middow raashinka u qabo middow cabitaanka u qabo ka waran haddii maanta cid inoo sheegtaaba aanay jiri lahayn sida loo soomayo sida loo tukanayo maxaa xalaala maxaa xaaraama maxaa la cunaa maxaa laga taga hadday adkaan lahayd cilmigaanu ka hadlayno waa kii ibn mascuud markii uu arkay nin raymiya ayaa u yimid wuxuu arkay nin saa loogu dunxoolsan yahay oo la dul taagan yahay oo dad meel isugu yimaadeen sida idinkoo kaleba ma aragta hadda masjidka khayrka usoo buuxiseen oo kale markaasaa ninkii reemiga ibn mascuud baa weydiiyey wuxuu yidhi waxaan ku weydiiyey dadkan meesha isugu yimid maxay isugu yimaadeen dabcan ibn mascuud wuxuu kala hadlay lahjo iyo luqo uu fahmi karay ninka reemiga ah ee isagu uun yaqaan keliya marka weliimo ay jirto oo kale xoolo la qaybsanaya ayay dadku saa usoo shamuumeen markaasuu yidhi halkaa waxaa lagu qaybsanayaa dhaxalkii nebiga sala allahu calayhi wasalam cilmiga aanu ka hadlayno waa cilmiga ay yidhaahdeen asalaf salaf hadihi lumma aayad walba ee qur-aanka ku soo aroortay iyo xadiid walba ee nebiga ka soo arooray ama amar buu sidaa waxbuu ina faray ama wuxbuu inaga reebay yowma alqiyaama waxaan ka baqayaa aayaddaasoo taagan ee socota iyo xadiidka oo kalarka ee haysta ee leh war aayaddii amarka siday maxaad amarkeedii u fulin weyday tii wax kaa reebtayna maxaad uga reebtoomi weyday nooca aanu ka hadlayna waa kaawe cilmiga sidaa ah
aanu leeyahay miyadaasuu leeyahay waxaad moodaa himmadii inay dhimatay oo aan u iman doono biidni illahi subxanahu wa taala. Haddaba haddii ararta aan u samaynay cilmiga aanu ka hadlayno halkeen ka bilaabaa, maxaan sabartaa dadka siiba dadkiina hadday hor fadhiyaay waa categories kala duwan weyn. Qof hadda raba inuu waddadii uu soo fuulo, qof wuxuu soo dhacsaday, qof already taalib cilmi ah oo waddadii markaa haleelay, isla dadka haddana waxay u qaybsamaan dad uun maadi barta oo subaxii intay iskuulla tagaan jaamacada taga raba galabtii inay wax bartaan, iyo dad cilmigaa keliya u helan oo u xirxiran oo sharci inay bartaan raba. Dadku waa kala saarana biidnillahi subxaanahu wa tacaala. Ugu horrayn waxaad iska dhaadhicisaa marka ugu horreyso in aad yeelatid sheekhii ku hagi lahaa. Iska ilaali inuu Google iyo wax la mida macalin kuu noqdo. Iska ilaali waxaan tirada badan ee manshuuraadka ah ee mawaaqicdan kala duwan aad ku arkaysaan inay sheekh kuu noqdaan, iska ilaali. Markiiba daaragta horta waxaad raadisaa qofki wax kuu sheegi lahaa. Waxaadna raadisaa cilmiga ka nafciga leh, cilmigu tiradu ka badan yahay. Hadduusan nafci yeelan waxtar yeelan adna wax kuu kordhiyi maayo, ummaddiina wax ku soo kordhin maayo. Saa darteed Axmed Alkitaani baa wuxuu yidhi, isagoo sheekeynaya wuxuu yidhi, hadda ogow xadiid buu ku mashquulsan, wuxuu yidhi 200 oo xadiid baan takhriib ku sameeyey ururiyi oo tiro badan. طريقاً حديث باكيم طريقاً حديث باكيم طريقاً حديث باكيم يرابين كما كان صحيح يحيى بن معين بان رياكو أركبير وسيدة وصول نقلنا يا التبيا علومته أي تلمام الخطيب البغدادي وغيره مركز يحيى يري كوران بايري هوشان أنا قبت أنه آد بانو فرح سنها بير يحيى بن معين مركز يحيى يري بير وحان كبقيا وحان ترضى بضن وآد مالها كأرسي إني صغلاً ألهاكم التكاثر وحيدين هوليو إذن مشقولي وحبطسي مركز يحيى بأيو يري war waxaan tirada badan aad ururinaysid oo marna meesha aan ka keenid marna looma baahna. Waxaa loo baahan yahay in yar oo Ilaahay kugu xirta oo cibaadadada saxda oo caqiidadada saxda. Qur'aanka arag saxaabadii markay intay yimaadeen su'aal la weydiiyey Nabiga, yas'alunaka 'anil ahilla, waxay ku weydiinayaan bisha markay iyadu bilanayso maxay u yar tahay, maxay haddana markay 15 jirsato oo nayla qaadan u noqotaa, maxay haddana u noqotaa mid aad iyo aad u xoog weyn oo iftiinkoodu badan, su'aashaasi ku weydiiyeen. Laakiin Islaamka taa uma bixin. Ilaahay subxaanahu wa ta'aala wuxuu yiri qul hiya mawaqitu linnaas, waxaa xagga dhiga bishan maxay u yar tahay iyo maxay u weyn tahay iyo leedkeedu muxuu u xoog badan yahay, arrinta arrin noo taalma. Maxaa loo baahan yahay mawaqitu linnaas, waqtiga soonka uu bilaabanayo iyo waqtiga soonka uu dhammaanayo, xajka goormaa la galayaa, goormuu bilaabanayaa, goormu dhamaanaya, caashuura waa goorma, taasuuca waa goorma, salaada goormay soo, taasaa lagu talagalay. Laakiin su'aalahan kale xagga dhiga halka marka waxa ka qaadanaysaa Islaamku shayga maalayacniga ah markiiba wax kama soo qaado, waxaa loo gudbaa shayga marka muhiimadda markaa leh. Nin waxaa jiray lagu magacaabo Ibn Casal Sabiil, nin wuxuu ahaa qur-aanka wuxuu weydiiyaa uun keliya waxyaabaha dahsoon, mursalaad maxaa loola jeedaa, asaabixaad maxaa loola jeedaa. Ibn Cumar Khadaab wuxuu yiri halii keena kan biir intuu gawda ka suray buu yiri maanta kadib waxyaabahan shubahaadkaad meelaha ku faafinaysa jooji buu yiri. Halkan waxaan ka qaadanayaa marka dadba waxa arkaysaa maanta waddada inoo furtay waxaa loo yaqaan atheism-ka ama ilxaadka, inay da'yartu ay shakiyaan oo laga shakiyabo Ilaahay ma jiraa mise ma jiro, waxay ka mid tahay doodaha maanta muntadayaadka ee golaha cilmiga ah, cilmi uu igaga ku magacaabe oo ay soo galaan da'yarta. Waxaa ugu badan waxa laga hadlaa waa maxay wax kale maaha, waxaa laga hadlaa Ilaahay jiritaankiisa, waxaa laga hadlaa issues aan ka xishoon jirnay markaanu yareynoo da'diino kale aanu ahayn oo xataa afka aanu soo marin jirin, waxaa laga hadlaa aan tukaday sababtan u tukanay hal ii sharxo, aan soomay sababtan u soomiyay hal ii sharxo. Markii hore khataabka diiniga waxaan kala hadli jirnay dad aan leenahay salaada saasaa loo tukadaa, duhurka waa 4, casirka waa 4, cisha waa 4, taasaanu sharxi jirnay. waxaanu sharxi jirnay qofka kan in Ilaahay subxaanahu wa ta'aala lagu xiro. Laakiin kan maanta ku hor fadhiya wuxuu rabaa inaad fahamsiisid aan tukaday waay aan u tukanaya, yaanse u tukanaya, alla ma lay tusi karaa iyo wixii lamid. Waxaa keenay marka maxay yeelan waxaa lagu maquulay shay taafi ah. Marka aad adigu wax aan ku qusaynin aad gashid waxaa la imanaysaa wax markaa aan muhiim ahayn. Waliyaalika waxay dhaheen dadkii salafa hadhi al-umma ka taga waxyaabaha gharaa'ibta. Gharaa'ib maxaa lagu magacaabaa shay adigu aad dadku idaad kaga yaabisay taa daarabta. Maanta haddaan intaan kutubta galo waxaan keeni karaa 50 shay
وأن ضدك بدو بدك كلا قفكم مركا ورنتي كذا كفاري كرو أدو جيابي كرو لكن علمي كان ما أحمد الحنبل مركي اللي ويدي بيحير تاسو مهمة وحنوبها أنها أنت مركا مهم كقفكم مركا إنه أبارو حضبة هل كان كبلابة وسؤال هل كان أصعب عن دعي علمي مركا لبرنا وأنا القرآن كبلوضة أظن قرآن أقول حلقة دينية إلى فريست ولا جوانك سيء ولذلك صاحب أضواء البيان وحلقة سحكتها حلقات كيسة مركو أرضي وصافر يسه أيوه اللي هل تحفظ من القرآن شيئا قرآن كم حفظ سمية بحد ضوتك شنا قدده موضوع عاد بيقول أذقيه وعلي ابن المبارك مركي اللي ويدي سؤال يقدم العلم على نفع القرآن مركي وحلقة وضع قرآن كإنا دوذي حفظ سي شرد ماها لكن مركي ويرت آيات الأحكام سورة البقرة أي سورة اللي قال سجار المائدة وكلا إنه أرضي قدش أو كهير محيلة كتاب البيع بعد جليسة كتاب الحج بعد جليسة كتاب الصوم بعد جليسة كتاب الجهاد بعد جليسة كتب تيو ربا فقه كوك إيمانس ومهم مد الله بعد وحيته أنت يرى صلاة كتب كان لهي ولا بدأ جزء وجوه سي سنة طالب العلم يقول دش كهير مركي كتاب الله أظن حفظ سنين هفري سنة والله الحمد ومضبح أنها إلهي ويقول نعمي حفظ القرآن صومالي ذو أرنكا ويكبت بادي لكن ولا لهن عربتا يدرك كلا علمي كان الله برتايقو قرآن كما وحفظ السنة وذلك وحركة إساء حتى إنك ددكي هراء قرآن كو محفظين جيرين قلنا هانتي مركا الله بحو ومركا كهل وضمضا كلا عربتا هدى أم بحفظه مركا وكبلا لكن صومالي ذو عادي وهد والله الحمد حفظ القرآن الكريم وآد كب الله بيسيد هلك أساس كأه وآد هل قراءة كسجيسي وصوبتها هل قراءة مركبة كل وحيتها يركوا حلقة حماس بما أنت كنت جروح وكل يوم حرب قراءات كإنن برتقى لحية الضبي أنت إنن برتقى أن كل رجوع رواية ككل الدول نن النحو يصرف قون قراءة وحكم كان وادفدين كرتا حفظ جاو قوي بون قن كرا إلى سبحانه وتعالى حكوسين كرا ملكة واحد دش كجاي قيبتيد لكن لا ما المتداد مشقوشيد وامتحانات يو مارت جور يو هولا كلا أدقشيد ويحوا يسكون حياة عيا وح وح اللي جوك له هجو وقراءات كلا جوك له إلى اليو والنحو والصرف لا بد أن أضام برهن هاي زلوج جويني واجي من مركي هرب كوجو ما أهين أنت لا بد أن مركي كوفر إنسان والنحوها بيس كيس أو كوفر إيش محل الجرا محل لكرد يا مركي أتفهمتين صرف كلمة دول بابا جرندي جيدي أساس كده مركي أتفهمتين سيد أورج رقم لهي وأنا والله الحمد لله متى فعل كأي حديقة تصريف كاسي أنت أن كتبت باللغة قفك مركو دش أنتو كقيب وقيب تنضم بها الفيت من مالك أسماء ذي وصقه وعيو بلانتها إنه توجيهين كر وحال رواي قرادة مركو اللي قرادة هذا يفعلون يتفعلون محال لوكال الرقي إنه توجيهين كرتي لكن هذا يسايكها متها ويسايكها نحيا عيسى ما أنت نوحا نارقنا إقبال آدي أدوين وهراء وجري جين وأن كفر حصلنا هاي قراءات كإن لبرتو لكن مع الأسف الشديد وحان كحوم هاي بقول كيبة الضباطة إلا سديتا إن لم أكن مبالغا هدانا كنت رح تجد ضدك أما دائرت قراءاتك قابلي وحاكم قن نحو يصرف مستقبلك نحوك مكين دونا ضدك مصر إماشا لويقا مهد العلم قراءاتك لويقا وضد نحوه وقوق أي من نحو الصعداء مركا كده بقراءة لك علي مركو هالي هل الكيس وعرابي مركو حشيقي هذا الكيس وعرابي وانا مكا قرآن كالدقاء لكن قفان أقول وأذكرته إنه مركز السوق موضوع على مركز نجا إلى لي تام مركز وقدم وحكى له إذا مهمة ضدك مركز أخبرني طريقة واحد جرت أنا آدي أبو فرح صنع هاي وأن قصة أركي ماليزيا ماليزيا ضدك على كلا قيبي عامجة قف كست مسلم ملايا ملايو وحلا بريا وحلا ليه هاي ما الوحي ليهن اقرأ لغو مقعابة أم أكفى أو اسكول باللغة لما انددك وحي كوة السميهن سوء لها وأقرن لها قرآن كمصحف كساقة ذنيا وأقرن إياه وادا الشافعية قل نرب وتهدي ويسيد يكبرت ومصحف كوكرك رغي وحلا بريا صلاة دي وحلا بريا سوء سوء ملها وحلا بريا أدعية دي دعانا والا بريا سوء دعيسان لها مناسبات كالدوة هدي مركة فقه ولا إلى لنا أنا هين صلاة يصون وحرب إنه جرسه وحاجرة كورس لقمة عبا كورسوس كهوينان أما با لقمة عبا كورس كأما دورة ذا جورك ولا بريا سوحو مهرسن لها تلقد مركو وكل واقع مكفرن تام سكما فرنته وحلا بريا جوري جا سوق دقن لها
wuxuu la barayaa ciyaalka suu bambarska uga bedeli lahaa ma marka qaarkii markay islaantu mashquulsantay inuu raashinka ku tuuro iyadoona ay ku tuurto guriga siduu u nadiifin lahaa kadib bil markuu bahashaa garaaco ayaa shahaada la siinaya waxaa leeyahay shahaadatu nikax buu haystaa wuxuu la aadayaa qolo lagu magaca buusaad islaam waa markaska ay joogaan rag badan oo azhariyiina warqadda markuu tuso kadibba gabadha loo mehrinayo waxay waa dariiqa mutaxadira aad iyo aad u fiican wey maanta waxaa laga yaabaa keenan caamiga ah in waa lagu mehriya unbuu maqlay waliyaalika marka ugu horeysuba ka bilaabaya mukhaalafada ugu horeysa waa maxay meherka ama bixinayo ha iga qaadabuli ugu mehri meeshuu ka bilaabaya marka uu qabo kadibna waxaa laga yaabaa inuu yidhaahdo waan ku furay maal walbaba shalay waan xanaaqsanaa daraad meel kalean saarnaa hawadaasaan ka shaxay ma ogeyno waan markhaansanaa talaqaadku inay iska bataan laakiin marka bayska dadka laga bilaabo yira war markaad kelmaddaa tidhaahdid way kaa furantaa kelmaddaana kaagama furanto bayska dadka u baahan yahy halka meesha laga bilaabo waxay kaloo sameeyeen marka gruub kalea jira marka gruubka kale waa maxay ma waxaa tahay aalibulcilmi ha oo waxbaranaya aalibulcilmi haddaad tahay macaahid waxaa jira colleges basic ah bayska waxaa la barayaa qofkii luqada carabiga waxaa kaloo la barayaa intii yaree fiqiga bidaa'iga ahayd kadibna jaamacad ka mid a jaamacadahan oo aad ay u tagaan urdun iyo masra lagu xira ardagii ardagii wuxuu soo qalinjabinaya isagoo shahaadadiisa wata waxna sheegi kara ummaddan hor istaagi karo gruubka saddexaad waa gruub iyagu soo qalinjabiyey ama xalaqaad ha ka soo baxeen ama jaamacadka ka soo baxeen cid kale ee fatwoon karta ee ummadda soo hor istaagi kara karta ee dhihi karta maalan waxaan waa xalaal waxaan waa xaraam ma jirto dadku kala habaysayin haddaba dariiqada iyada ah waxay anfacaysaa maanta dabcan caalamku maaha siduu ahaan jiray oo hadda idinkoo dhan dad intay iska wada yimid oo sharcun barta keliya ma tihidin jaamacadaa jira jaamacad markii aad dhigatid laba mid ayaa muhiim yacni laba dariiqa midna qaadatid waa midda ugu horeysa ah ninka inoo baranaya medicinka amaba inoo baranaya engineering ama inoo baranaya maadiga baranaya waxaan leeyahay macno ma samaynayso inaad noqotid dhakhtar ama injineer adoo aadan aqoonin marka la safro salaada sida loo gaabiyo adoon aanan aqoon maxay wax kaaga furmaan macno ma samaynayso inaad noqotid qof educated laakiin aan educated ah educated ah waxbuu bartay shahaado weyn buu xambaarsan yahay laakiin islaamka xalaashiisa xaraamtiisa ma kala saari karo sidoo kale waxaa khaldan inuu ka badbadiyo isaga oo la sugayo ee loo diray inuu maath soo barto ama maadi soo barto inuu maantanan uu ku mashquulo masaa'isha daqiiqa ee khilaafka culimmada shareecada loo daayo yacni waxaan ka wadaa maalan waxaad arkaysaa isagoo dhakhtara haddii dee qof ilaahay taalaantad uu ka dhigay uu bahashan intuu say tahay u soo dhuuxay kutubtii kalena sida aboorka intuu u dhex galay dusha ka qabtay de waa nin naadira ilaahay subxaana wa tacaala mawhiba siiyey taa ka hadli mayno laakiin waxaan aragnaa arday la yidhi engineering bay baranayaan isla markaa waxay ku mashquulsan yihiin masaa'isha daqiiqa ah ee khilaafaadka ah abu xaniifa muxuu sidan u yidhi hebel muxuu sidan u yidhi qoladan maxay qoladan ugu jawaabtay adii laguma dirsan ghazali alla yarxamu baa wuxuu tegey jaamacad ka mid a jaamacadka sacuudi alimaam kadib waxaa fadhiya intaasoo ardayo ardadii medicinka waa sida isagaa qoray fii kitaab alumma ugu horreeyey markuu bilaabay wuxuu leeyahy ardaydii baa waxay ku waasheen waa arday dhakhaatiira oo sanad kadib ama laba bil kadib qalinjabinaya waxay ku mashquuleen maantana khilaafaadka daqiiqa fii almasaa'il ashaaficiya daqiiqa iyo kuwii xanafiyada iyo kuwii kale sheekha weydiinaya markaasu wuxuu yihi idinku meeshan horta maxaa laydiin keenay bi muhiimaddiina horta ma fahamsantihiin idinku muhiimaddiina waa dhakhaatiir noqotaan dadku waxay idin weydiin doonaan lix sano ayaad medishiina ama kuliyadda tib ama kuliyadda caafimaadka aad soo dhex fadhiday ummadda maxaad u keeni doontaa lagu weydiin doonaa laakiin masaa'ishan daqiiqa culimmada u daayay buu yidhi laakiin idinka barta waxa baysiga barta haddii dee ilaahay mawhibo gaara intuu ku siiyey oo nin dhaafa ilaahay subxaana wa tacaala uu kaa dhigay iyadu waa meesheedii marka waad gudbi kartaa mawduucaas waa mawduuca ugu muhiimsan wey waxaa kaloo iyadana aan tilmaami lahaa dariiqada kale ee ugu muhiimsan ee cilmi sharci markaad baranaysid qaybta koowaad qur-aanka ahayd adoon luqada carabiga si fiican u baranin kutubta waxbanadan aad hagu sii fogaanay qur-aanka iyo caqiidada luqa waxba hau raadinin waa muhiim intaanan dhimanin ka gaarsii inta baysiga ilaahay la hortegi lahayd ka gaarsii laakiin kutubtan tirada badan ee la aqriyo ee aad iyo aad loo aqriyo maxaa keenay maanta haddii soomaali aan nahay xarakatalqalam qoraalka inuu nagu yaraada maxaa keenay maxaa keenay culimmadeenna iyaga oo mustawiyaadkaas aad iyo aad u sarreeya leh ee maanta caalamiyan ay dadka la tartami lahay maxaa yeereeyey wax kale maaha
بيسكي اللغة العربية مقن بيسكي اللغة العربية ولذلك التجربة أن كسر فائدة ماليزيا وقت جامعات كان ماشي كده جيني محل السمانية أرض وكو إيمانية أرض وحقو إيمانية حق يع أن كرين نك سومالي مخاريتي نظن إذن كوارك تمرك سومالي القرآن كأقرنه وعرب كمد دون سما نك ملليجا حق يع مكر مخرج ملي وإيمانية عربي إنه كوه الله كم يال لكن هذا وحنا هبا لو كلمة عربي هذا الشيء أنت ماشي فلذاي مد هدي أي نوعا ما مجد كاجا شميد ذكر لنا فهمي كرتيد وهذا الله دنا نبى أبضا صمة خطبة الجمعة بضنا مركا إمامك وقرني دتكو يفهمي كران توبي كجود جنرال كلا جهل يا طالب علي إسكبت دار وده فهمي دت كابا نلوا كين يجري لح بلاد بلوع بيا مركا لح بلاد بروح برانا يا لغة عربية سوء قري لها إنشه كتابة خطابة إنه حتى نقوم كره من ورقة ديارين كره لح بلاد بروح درك يسأل نينك أو جاري مستوى أمريكا امتحان ك replacement testing على صنبه أوه امتحان الكفاءة الحديدي وحدرك يسأل كيو درجة صدبات إلا بقولك بسديت نجار كان أمريكا كسهر فريسة أمريكا وقت جا لقبك ملو منيست دخل أو قال خرج أو بحكم ملو منيست معلنك وسوي استعجية محاضرة أصول الفقه وضوضون بوجود بنيه وحو قد بنيه محاضرة منطقة هذا ضوضون وحو قد بنيه فقه مقارن كيا ضوضون إسقى ضوضون بوجود بنيه أرض جمركة وخلاصين إسقى مركة ولا الله بنيه النجا هدانا نحصل مالي طريقة اللق بضع آد بين وقف إيديسي مهمة دينا لا لا بقولنا قلنا دي منهيت إنه ترجمتي يقول دي اللق بضع نو أفصل مالي إس آد بود دالنا ومال في عنا ويكجارين تروح روح بضمه لكن نبتوح يكل عدل هذا واحد صباح اللبى اتجاه آديات وخلدن اتجاه لقبوني كدكتي كتاب كان لقبة أو لقبة أو لقبة وروحا ماشى كقرن نحو يصرف استثمار بأباهين لقدر إن مركا ديناميكية أيلا تقول سعودية وقف كمقالات وقراء وحقر كراء أو حشيج كراء ضروري نبقى كلامنا واحد نوي من شريعة كصباحي أو عربي كشيج كراء قرينا كراء لكن أمضي اللي بكل مد أن جارسين كن تهانا وأهفت كلو وقف إنه فهم كرم مجتمع له اللي في صوماليا وإنا على الأقل كل مدي في صومالي وجود بين كرتيد وأتشرحي كرتيد علماء ضروري يقول له نقلي ولا سوقوري سوقوري قطب كان وقطب كأقوم يمسن أنت نامي لها وأنا هبك كلي اللي جاب بحكره نبت إنه يستوي هاي السنين دراسات كان أكاديمية ويقروح بنتها معنا ما سمينه سقف كيني ل PhD بوتاعي والدكتور واي معنا ما سمينه وح معنا سمينه أذوق محاد برتو محاد مادة اللي سهر يشتاق دونتا إن لكن إن وراقة ودتي يمالها الدهديد أنت سوشي هذا نهيسا ما أنت أونلاين بقى لقى قال ماشي سقف دي الصبح بسوت إلا الظهر كي لبوا يكدي مصدر بوقات هاد مقلسا مشكلة مال لكن وح ميمه أذوق مصدر قاده محاد ومادة اللي سهر تجي دونتا موضوعه قطب كسدحات فقه بدوجد بيسمركي فقه الفقه صومالي ما اللي هي فقه الفقه الشافعي ما شاء كجر فقه وضا كان كجر علماء السن لقى سو جار وشافعي ظهرت حجة صارسة بوب كان إيهادات كان ترضى بضن مر اللي هي وحن كبو ذي كي حنبلية مر نكي مالكي جا لا مرة هذا ما شاء كهلي كرتيد فقيه مالكية ألف إلى يا كودي كراي فبها ونعمة هداد كهلي كرتيد فقيه حنبلية من ألفه إلى ياء كل يكر الله الحمد لله لكن واحد نقولنا علماء وضنك الدين كإن سوق جارسي إن برين هل فقه ماشان كشقي فقه شافعي فقه شافعي وحولي هاي درجات بوليه خاص بكب الله صفين وكب الله أبو شجاع كر أسعى كر أسعى ترتيب ترتيب ولا أسعى وحان عادة هاي حرتة شيوخ لما ركوا حنود لقيان كتاب أن لبجر لبجر والمشايخ أقريات كده جي ستيد مرنا وإنا أدي كسر عليه سيد مركز هذا مضى وشيء كرتاه لكن كتاب هافنا أما عجل الله كسر دقيسي أما شيخ أدي هذا نقول ولجن أيضا إسأر كين كتاب كسر دقيستي ولا قف في عينه إنك صدروفته ما أنت أي كنتي فقه أساسه وأنا هلك أرنتي أي قل لي ما توي ما أنت وحي ناصر بحي جامعين توكله تضبط الجامعين بصاب بحي فقه المقارنة مع جامعة الله لا كسر دقي إن قدر كسر وضد دقنة قف كي واحد وين ما نسأل لا فقه شافعي بعد نقصه هجاجي كريم ولا كي مالك يوسف هجاجي كريم ولا كي حنا في مسائل مركي اتماضه وشوي ملخبط وي سجدا ما المجرو اساس كما مركو حيا فقه كان شافعي الا اللهم مسائل في الاقليات مركي اتماضه جواب لو وايو او اياد كاتا او كلت كو خصبنت مالك نادي مركا لبا شي هاي اسكو درين وخا لغا ما انا دادي ولادك ما انت ددك التقليد كو اوغو ييريا لبا شي اسكو درين برشدو وحدو باهنت ان مذهب قاره برتي كل دقن كنا مركي إلهي وضد كفره
هلك الدليل كيراع در مع الدليل حيث دار. مثلا انا مثلا محمد براني فقيه شافعي الف الى ماشي انك جاري كر مالكي كان برتي مركي الى هاي السقه او يفهم زي فقيه كان البيتكلي ان برتي مركي جارته كعمل فلقه مركي جارته وحن لاي هاي مساله اذا الامام الشافعي ان كبرتي الامام مالك ان كبرتي اسغ اي مده كلام مركا اسباب بردغو يا دليلك ادو دليلك يا مركا جاري مركا سمحان كلا قادي كرا هلك امام الشافعي كل هي هلك لو قال لي لكن محان وحكي قياس قاتا انا اساس كي انا هي ديبك اني استا وحيتا نينكا صومالي مركو ما انت انا وحصل لك بيست سو اسعود وحو غاري ليفل كنينكا عامي عربته عامي مركو خطيبك عربي كو اقرني وفهمي صم وطن استغفر الله الحمد لله ذا سكو هاي كلمه دي بولا تفاعلي وفهمي محان كقدبنان كرنا هدان طلاب علم النهاية عامي نينكا عربته طلاب علم الصوماليا محان كقدبنان كرا محان كقدبنان كرا انا علمي حفظي سادرت وحاجر متون ضروري ايتهي ومدنا اذن سهر استيكن اذن حفظن فقه اسس جيسا يا الله مستعان نحوها اسس بوليها صرف اسس بوليها قران كان ميل بان اسلا سو دغني هرت دوشا كسو قيب واد هل ما مي دونتا وانو هي مشكلات مله لكن وحا سو كوغو سو دخيان انت دومه دو هرتا انت هلكانا مهم ارك فقه لا دغي ايام الصحوه ابواب فربضنا في الصحوه ادبا لو غوليس ددك عقيدته لا بري ما شاء الله صلاة دبال لقرن يدل مركو تكني وادر كيسا أشبه به صلاة النبي صلى الله عليه وسلم لكن أبواب حاجرت أن كوفا شلني كتاب البيع وكل مركي ولا دد بيع الله ورق علي واحد يبغى تام قال هذا كجرا وادر كيسا مركي سياسة أي تميد أولير مركي لير محاكم بعد تميد وحلا تطبيقي وحين نقطة رج من هاج كإن دبلو الراديو لير هذا جانت سيل الله جرائيه أنت محاكم محيالة أبواب غير مطروقة لقاهم هاد لمبو سادرت فقه وعبانيها إن أساس كيسا لغا صوب الله ماشا وقارسيسانيها إلا آخر باب إن لقارو وبهاي لقبضونا دور بي الله هذا ثقافة عربي قانا دور بي الله هذا لبضا كلام مارمان قفكي مال أبطاي إساقو لنبا ربما سيأتي يوم القيامة إساقو ما أركت مال كلا وأنا خطرت إذا مركا الله طريقة دا مركو حلوة برتاي وحي تاي لبا طريقة يا جري في العالم كشقية طريقة المغاربة يا طريقة المشارقة نمكا لقم عارو المغاربة يجو فن مركز لقب حفك كله لوجد به وسيد ماذا شنا قطط أي سميا نحو مال صاريا كدي بحال لوجد به فقه إلا فن كله للدلو فن كله لو موجود به لكن نمكا كله مشارق هذا سيد الإمام النووي يقول في اليوم الواحد كان يلقي تسعة وفي رواية إثناء لبي يتبان درسيبه بحنجرة في اليوم الواحد لبي يتبان درس ما في فن واحد ما وديفرن ديسيبلينز هو فنون كل الدوام في الفقه في البلاغة في النحو في الصرف في الحديث في التفسير أساسيات كسرن بمركز أقرين جري طريقة أنا ويجرتها صوماليا طبعا ويكل الدونايين علوم هذا نين وحاجرة فقه لغوي ماذا نين وحاجرة لغوي ماذا النحوها لبذا علم رواج كلها مركي أن لسه كوسنة لبذا علم بقى هاي التفسير كجلالين كشيخ أنو ضافن حديثك أبو جمرها إيو كتابك استاجك رياض صالحين ومرضى مجدال كي يميت أم بالأقرين جري إيو وحي مركا الأقرين كرو سحوظوا أم بايا هاد إيو كتب الصنن إلا أقرية وبلغ مرام وأردين وصوغلوا عمدة الأحكام وصوغلوا مصطلحي أو كلبحو حتى علماء دي هروا أقرين جري حديثك مصطلح لها أقرين جري وحالا شيئا نين شيوخ ذا كمي ذا أيا وحو أركا مركي بقوري رياض صالحين كأولق بايا بأو حركة حديث مرسل يعني مرسل سحابي كما قلنا إلا نعيب عنها إن الفنكي مصطلح برتيد سيادو فهمت ما المقصود بالمرسل مرك شيخ وكور روح يري ماشي وحلقة فهم يا بيري إن حديث كان حديث لصادر رئيه والرسول كأصادر الرسول كان سحابة أقدر سحابة تابعين تقدرين تابعين تنا تابع تابعين أنا كان الله صادر بيه باش نروح كده بس بسطاله بوقيبيه هل كلا دي لها وما أرد أما حديث حسن وقروح بدنيها بكله وقروح بدني ما هو حديث حسن كأنه تعريف له وإنه صمرت مرحلة لكن ما أنتوا حن لها جميع الاتجاهات هي العاملة في الحقل الدعوي ما أنت جرى مستويات ككل الدون اتجاهه مش ركز ماشوا ضون هالنقطة فنونتي مصطلحنا والله وضبرتي أصول فقه والله برتي قواعد التفسير والله برتي وضن كان مالك سيكون بحسنتها علماء دين ويكذب التجمع حد يقرح بضنو لكن هل كا ولي واحد مودا ماشي للربيئين نجارين ماشي للربيئين نجارين واحد مودا أو ولي أمو بحنا إن المركه رأسي سعم وحكى لنا مهمة إن أنت المانو
بدنا وحاد يا لغو مشقولة أرضو فوضضة كبدنا some sort of anarchism back in Jira. Marco Halabarani Okal, Kunkubodio, Shahan Bahana, Kitabu Kakrasal Gira, Shahan Hadar Hadar Kesabadana, to love the Ilmiga into so Sakira and Gardi Rethemin Banaha, Erdi Rethemin Rahmatullah Ali, Melbu Kubis Garesna. Inter Arde Unokotan, Weberley, Kano, Trabalanma. Halgava course on Isogo, Simethal Musamid, Inter Medina, Arda and Kahinokale, Halgavinu Noima, the Mosin, Lama Mudunalajogo, Shahan Willis in two safari say. درسي مركو طبعا ما لها وريجا إن كهله ماها مركو ماشي سجوج أنتوا صافر يس كتاب أنتوا بالله لما يو أنو كل ما أركن أنت إيش أكتنا كمان مقلين لكن واحد لقى وصافر يس أنا دور مسألة وشيء قلي أدي قم إعرب الجملة الفلانية أما دو إشتاق أردقي إسهوبان وحرف فر يس أنا كان كلانا جذاب وفر يس أنا شيء قلي إشكا قرينا أنت أم بأهل واحد لقى إنه يرى عثيمين بان أردي وها هو قروح بضن تهي إن ما شاء أنس بشيقي تحت كالملك الآدي لهي لكن الإدعاء الكاذب في طالب العلم أيضا ما قروح بضن عثيمين ما أنت أشرطي سال لهي لكرا كتب تقرا لهي لكرا أردي سوالي جوكت والله قبرا كرا وحن مركب أبا هنا هل كأساسي محان كب الله بيا قرآن كمالك وكوسة خلاصين يا لبع عقيدة لقى اللقيها سجنه يضع في صوماليا هل قوقف محيلة مؤجد أجل كاق أنتو نقنطونه وهل كأوليه أحمد حنبل مركي وأركنين غرائب تكون مشقوصة الحيري يا هذا إن العمر قصير بيل عمر هو يريها أما هو عزيز بيل والعلم غزير علم قنوة ترب ذي هاي أنت نحر كله فإذا لك الجارسي عقيدة لك الجارسي كتبت عقيدة ذا مركب وحن ماشي كسو قدري كريم دام النص على السيسي كتبت العقيدة هل كان كبل الله هل كان كرنا ما يأيو فقه كتاب كان كبل الله كتاب كان كرنا ما يأيو نحوها أو ديتيلز كاسة دي مركب الوقت اللي يسي إن نقطة موينا لكن هذا ما حربنا إنا كويرة هذا إنا كسي كادسك هي الباب ذات جراعة لهد الباب كانت جراعة يسي القرآن أظن مركي وير تهور جزء أنا حفصني ذات كهلو جوينين أنها يسلو جوينين حلقات كفرسان لبا أظن عقيدة ذا بلا وحون أذن كفهم من واحد إله اللي هو رتجي لهيدنا مساجد إيوه هولك الله هكون مشغول هذي طالب علم هرت عقيدة ذا برا مركا كذب بقى وحنا وجود بيسا لغة عربية لبس يدوي ما أنت إن الجامعات كأن أيقاتان منهج كهدا أنت المامي وأرض أن وحمل الله حريق إلا الحب الله صامر يمول مساجدنا وإيقاتان كرتا مساجد هذا تطبيقية جرة ومركي أن فك أفكارك وجود بني مدور حلقة جوا تطبيق تمان سنة جديد تمان سنة فكر كان مركان وجود بني اقرأ وعربية دي بيس كله قبل الله صومالي ده اللغة العربية قال الله بلونك صومالي جوب بهاي إلى أمريكيس أمريكا اللي صومالي ده الكاسيك سوجد وحبا كجيرة إسلا ده هاي لفه كجيرة جينيتيك لي نيك صومالي قال الله بالإسقاط صوت ورا ذاك كيسة الله بالدي بكون هاي صوت أبي أمريكا حلقة قبل بهاي معلنك كود ديجي لها هنا تهشيت بالهرتة على الأقل مساج كسي قال حرت جوكتي وحلق بيسنجرتي وي أوجاين أرين كان إنه تشالنج كيني دون أمريكا حيس منجرين كتاب كتب حاجة لدكسي قال حنا لو ديجي جرا التسير لقوا مقام كتبت أصل سوق هذه جرا مش شقلانين مر كتبت حرت ماشي صافر يسنا يسا هب الأقرب اللي مركو أقريه ومركو جذا اللي وركردك إن ماشي كجرت هاس دكور ماشي حرف جرب كجري ولا جس حياة كتاب كساس على قول ما ينير ويسوع لين جرين رك بضم بيوب حذاي ويجو وضن عربة أنا تجين عربي جن حكوا شيء جرو حنا قري كري وين سهل أنت ما أنت نسهر اللي أنا تكتب وضن عربي أنا تكتب ما عربي جم مركا بيس كوينا سكتها كدي من فقه وهو الأساس أرضا مركا إذنك طبعا مركا ماشي جوكتان وكلام مركي بريق أن جامعة هذا تكني وحن حسان كل تحديث بنقل وحن حسان لكن أنت قربها الجوغي لو أتنك سنة هذا يرب أن جوغي المسألة حديث كسابسا أرضا أن كتاب أقري أنه ويديما عد ويدي سماركين محادتك ويدينا فقه قال ويدينا سادرت وحا أدبرتان حوق وحا سارتان فقه حوق سارة علم قال وشيك الحلال والحرام مركو النبي يقول لي أمرك الله تلمام لي معاد بن جبل يسوق أي ماذا هو قاميني وإن يركوه الرأي وصاب حدا المرك الليه مستواه وحكو قاري بمعرفته للحلال والحرام حلاش حرام تيقان قفك إلا وضدك وما أركتك رحلك وقيبينك وكقار إلا وضدك محلو كالفرا محا فسق النقون كرا محا خلع النقون كرا ومد محلو كالساري كرا هنتيد سيلا وقيبين كرا مركو قفك فهمه أحاديثك شرفتي سولي علم دقيق وشرفتي سلي لكن waxaan u deynayaa dadka ahlo takhasuska qofki takhasus daqiiq ah in inoo kala shan deynayaa nusuusta walaal ka dadkii aaymatu hadith kutubta fiqhiga marka dib ugu laabtay oo kale akthar al ahkam al fiqhiyya
انت اوغو بدن احكام فقهيه و جوديشيكلي مركان ان كهله مثلا جوريستيكلي ان كودا مركان كهله احاديث اي علماء و خو سالين ضعيف بي بدنت ما هي اقونت حديث كسال لوغو دون دلولين لكن وحا حوغ لو ساري جري حوغ ما هي قيب تفقي فقهي واساسه قف فقه باللونين ومن حمشي كر ازنا وح مركا انت سيجيس لغاري ما ادي حتى ميل مركا اسلم غاري كرتي وانا والله الحمد لله حن جوقنا دول قران كي فقه غبا رنتي اديا وفي عن وفي عنهم وانا كفايديسن كنا طبعا انت مال ما ان وريغينا هلك كنا وحا اي موقته دول كان دغنتي رنهانتي صدح علمي با ان شاء الله سيده اي موقته علمودنا اي رنتي اي درسين ان اي مرجع نقن دونته هلكن هاد دغنتين هدي نقل علم القراءات الا هدا الاركيا يري يرو 10 كي ماركا دبولاي هذا نقل علم اللغة والله الحمد علم الفقهنا فقه شافعي ونركيا إنه كرؤوس كعيب إذا كنا جانس كذلذي إن لسه كوستان وقتي جراتكو هل كيل ربيء جاره إن لسه كوستان وقتي علماء أي جيرة درب الله جرا مركو هرا دتكو حي سقدر مي فقه شافعي وخرافة ذا سقدر أنتي مركي صح وضع أيتي متبع حلي هلا لا دق على محل خرافة فقه شافعي منهج كنا ولا الرعي ويسقدر أنتي محل الفقه قلنا فقه خرافاً وخرافة لا بشيء شقي إسكولها مركب معه وحياة خرافة كل جدين لبوب صدى أو كل جد جيس كل الجليل لكن فقه عن جيس كل الجليل لكن هذا حواء مدبور دار من حواء على سوريكني جير دار من سوق الله هذا كائن هو هذا مركب سوق جارنا ماشي للربي مر هذا ماشي سوق جارنا يعني إن دافن فرصة إن أوقفك فقه أبرته لقدن أدبرتيد إن هذا قراءة كأذن وجود بين وحكله مهمة وحياة أن أروح بنين طالب العلم جا ما أنت الدنيا لو حكى دعي إنا نورك هين ولا جوا نعكسه ثقافة يا رينو يا شو جريدة جرو فكر جيد له قف إنه على الأقل مطالع أيه أو لص عضاه أحوال العالم الإسلامي محا وضن كأنت عدد وككوبيها مسلمين تم حي كونوا ليهن محا تشالنج يكجره محا مدحوينا للردي محا ميت كلا ساكر وحياة بس كبيسيك أنا طالب العلم يقولون لص عضاه ثقافة الداعية لجوا مجعبا إن مهم أيتها إنها سوى إنها أقوم يمسون وحكلو يجرى فكر كلا هدام وأنا لهين لحظة باشا لكن فهم هلك أو كسر عضو إن وقفك وفهم بيسك محا إيثيزم لها محا ليبراليزم لها محا ماسونية لها محا سيكولاريزم لها وحما أنت أفكارتا لو قلت لك إن نقطة معاول لو أدك سنة إن إسلام كله قبر بريانة إن أتفهم جد مدول باب وحل وقيح لها وحاج رأى كلا فرق آدي أدو تربض إنك والله الحمد هذا وضن كيبا بجوكتانو كان قرب كاقا تاجرنا وصومالي سنية كان كلام وسنية واحد بعث عمله بل شافعي عزلتي لكن أنا ما لها مكني مت هل كان شيعي أردي مت رافض يبقى أردي مت كلا مذهب كلا أرد وذا الديمة كلا دون بانو رح دبا لنا ما لك كلا دون بانو تجندي إنك باب كلام مركب قلنا قفك مركب إنه يفهمه ديمة هن كلا دون يا دنيا ذكية جرا إنه على القحطان كيد يفهمه إنه يفهمه الله مستعان أفكار كلا دون إسلام كلا قط على قال إنه قبب إنه يفهمه تا يدان وا مهم هلكا ان ادو بدتو ده ما انت دنا فكري بان نقاشه ولا غو ناكسي اما ادهد ما انت دنا هلكا بانو بدنيا قفكي انو ميزان نادو او هلكا اي غشبا او لا غلو انت سان ايدين دردار ملها اقول ما تسمعون واستغفر الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات ويفوز المستغفرين ونجاة التائبين في الصفر. جزاه الله خير الجزاء دكتور شيخ علي حنملنا يا إني نسيء درسي آد يا آد يا آد مناسبة في وقتها تذكر شو جاي محاضرة وسليهين لأن يرد ماشكا موقتا وحنملنا إني بقولك بس ديت كبديهين الشرع جسدي الله برا لهاي هل كان حكى بلعب لهاين إن الله سبحانه وتعالى وحنا لنا هاي شيخ هكابال ماريو إني جناه نقول